پلیں چاروکاں، درونت 2 بزاں پارٹ نمبر 2 ءِ توکا مرچی بینجو ءِ کال ءِ حساب ءَ گوں دری سازاں چون سر کنگ بی، اے درگت ءَ ما واجہ استاد علی چاہانی ءِ دومی تامر ءَ شمئے دیما ایر کناں۔ امیت انت کہ شما چارت، چہ گونڈکیں سازے ءَ پد دلگوش کنیت تو اے درگت ءَ چیزے در بہ بریت۔ گوستگیں وائس ما گوں باز مردم اے نیمگ ءَ چہ ایشی ءَ برز کن، گڑا ایشی ءَ اے جاگہ اگر اے پیما سر کشر یا کہ اے پیمانی ما سر کتانی ما جال کتگ، بچار اے وڑا۔ نوں اے جال ءِ، اے برز ءِ، اے گرج ءِ حساب ءَ بچار۔ یعنی اے جاگہ سر بی۔ پدا یک گپے ما مزید کناں کہ بینجو ءِ تار ترا مدام کہ تو بندے، تار یکدم ترا کدی چکگی نی۔ تار سلو سرا پیچ پیچ ءَ، پرچے کہ تار تو یکدم چکے تار سدی، تارا برداشت نہ بی۔ پدا من دیمترا گوشاں کہ بینجو تار تا چنچو کالا اے زبان چکگ بی، برز بی، یعنی ما نہ چکتا۔ آ اے پیما چکگ بی کہ بینجو ءِ سیمی جو ہستیں کال، ادا ما گوشیں دومیس یا بینجو ءِ حساب ءَ باجے سیمی کال، سوری، باجے سیمی کال بینجو ءِ دومی یا ما پنچمی بٹن حساب کن چہ جالا کہ دومی سیاہ کال بی و باجے سیمی کال ادا بنیت۔ مرچاں گیشتر سر ساز ہمے وڑا ایں۔ و باز مردم سر، یعنی اے طریقہ سر پہ سر ایں۔ یعنی اگر ما بیاں اے چارم اسپیت ءَ سر بکناں۔ باز مردم چکیت اداں بنائینی، لیکن من ایشی کمو سرپدی داں و دیما من گوشاں کہ چون یک زبان چون چکگ بی اور بینجو زبان جو اے تار ہستے تا کجا ترا باجا برگ بیتیں۔ گڑا چد و حد گیشتر چکگ نبی، برزی کنے گڑا سدی، پرچہ اے تارا یک حدے ہستی، باز یعنی تا کجا روتے، تا کجا کالا روتے۔ و مین کال مردم مرچاں یعنی کارمرز کنگا، استاد جنگا، اے جاگہ بگر کو، اے بیتے، اے گوشاں چارمی اسپیت، بزاں بینجو ہپتمی بٹنے۔ پدا کہتے ہشتمی بٹن کہ باجے سیمی کال بیتے۔ پدا یعنی اے مین چیز کہ اے مردم جنگا مرچاں اے جاگہ سر کناں۔ پدا کہتے ایشی گوشاں چارمی کال۔ بزاں بینجو دہمی بٹنے۔ پدا ایشی چہ برز کہتے گوشاں پنچم کال، پدا 11 12می بٹنے۔ اے ہستاں مین کال ہے، یعنی اے مرچاں سجی استاد چو وقتاں شانی ایشاں یوز کنگا۔ انو اگر باجا والا داری تی چارمی اسپیتا، ٹھیک ہے، منا ادا ملائینگی۔ زبان نی ملتا، منا اے ملائینگی، من ایشی چو ملائینا۔ پدا من یک گپے مزید کناں کہ اے تار مسدی، اے تار چون کہ برز بی نو، اے برز کنگ لوٹی، یک، دو، سے، چار، پنچ، انچو کہ اے پنچمی سریں، ادا یک کیلائے جتا۔ چو استاد بنائیں یک کیلائے جان، لیکن ما چہ وتی طرف مزید اے شش، اے ہپت، ہپتمی سرا کہ چارمی اسپیت بیتی، ما اودا کیلائے جتا، اے کیلا بگر گو۔ اے کیلا ما اے تارا نہ پر ترینی۔ ہنچو تو پنچما سر کنے، تی اے تار نستی، پرچی تار سک برزا رو۔ اگر تو ادا سر کنے یا سیمی ہما کالے حسابا سر کنے، اے سرا ادا اے طریقہ جو ما گپاں سر کناں، گوشاں کالے حساب سر کناں۔ پدا یک چیزے ہست، اے کال، اے کال درست ما ادا سر کنیں، کو مرچاں جو مردم کنگا سر بی، آئی ما شما دیمترا گوشاں۔ نو من ادا چارمی اسپیتا پدا زبان ملتا، نو من اے ملائینگی۔ پدا چارمی اسپیتا۔ انو آ ملتا، اے زیل منا ملائینگی، ایشی ما ادا کاراں پر تریناں، پرچا؟ کہ انچو برز نہ رو مستی۔ ادا کہ من پر داریں، اے وت برز بی۔ انو بدار اودا۔ چارمی اسپیڈ کالے حسابا، یعنی من زبان نہ چکتا، بس کالے حسابا سر کتا۔ شریں، اے پدا ہمیں وڑا ملائینگ لوٹی۔ ایش ہم ہمیں وڑا کہتے، اے جاگہ ہم کیلا جتا۔ بچار اے کیلا جتا، اے تارا ہمیں پر داریں، پدا ایشی ہمیں مطابق سر بیتی۔ پدا بچار۔